بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ خضدار ءَ بھارتی حمایت یافتہ ناشرکارانی ہلاپ سوبمند آپریشن ءِ سرا سیکیورٹی فورسز ءِ تعریف ءُ توصیف کتگ۔ ناشرکاراں جہنم واصل کنگ ءِ سرا سیکیورٹی فورسز ءِ پیشہ ورانہ صلاحیت ساڑتگ ءُ گوشتگ، سیکیورٹی فورسز یک رندے پدا بھارتی حمایت یافتہ ناشرکارانی مذموم عزائم ناکام جوڑ کتگ۔ کار اثرمندانی بحالی ءُ ٹیکس ہدف سرجم کنوکانی واستہ منی بجٹ آرگ ءِ گمان ایں۔ مجوزہ منی بجٹ لگژری گاڑی، سگریٹ ءُ الیکٹرانک سامان سرا گیشیں ٹیکس ءِ تجویز ایں۔ درآمدی چیزانی سرا جون ءَ کم کتگیں ریگولیٹری ڈیوٹی برابر لیوی لگائینگ بی۔ حکام ءِ بیان ءِ ردا الیکٹرانک چیزانی سرا لیوی زیر غور، قیمت ءِ حد طے بوگ پش کپتگ۔ منی بجٹ ءَ 1800 سی سی ءُ ایشی ءَ چہ گیش انجن والا لگژری گاڑی ءِ سرا لیوی ءِ تجویز ہم۔ گیشیں ٹیکس جنگ ءِ واستہ I am F ءَ چہ اجازت درکار بیت۔ ضلع تھرپارکر شہر اسلام کوٹ ءَ ڈینگی ءِ نادراہی کیساں گیشی بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا اسلام کوٹ ءَ نادراہانی ہمک روچ ٹیسٹ مثبت شرح 54 درسد پیداک۔ یک ہفتگے نیام ءَ شہر ءِ چار دمگاں 100 ءَ گیش نادراہ ڈینگی ءِ تصدیق بوتگ۔ دومی نیمگ ءَ نادراہ شکوہ کنان ءَ گوشتگ، اسپتال داخل کنگ بوگ ءَ انت، لوگانی تہا علاج ممکن نہ انت۔ محکمہ جان سلامتی ءِ گوشگ انت، رورل ہیلتھ سینٹر اسلام کوٹ ایوک ءَ 10 بیڈ ءَ، ایڈمنسٹریٹر رورل ہیلتھ سینٹر ءِ گوشگ انت۔ ملک ءَ انٹرنیٹ ءِ رفتار تنیگت ءَ سست انت۔ صارفین اپلوڈنگ ءُ ڈاؤنلوڈنگ ءِ جیڑہانی دیمپانی۔ انٹرنیٹ رفتار سست بوگ ءِ سبب ءَ ویڈیو میسج راہ دیگ ءَ شکایت انت، جبکہ میسج موصول بوگ ءَ ہم دیری۔ چریشی سبب ءَ بیپار، آن لائن کلاسز ہم اثرمند انت۔ انٹرنیٹ ءِ کم رفتار سعودی عرب ءِ نزیک زر ءِ تہا انٹرنیٹ کیبل ءِ خرابی ءِ سبب بیتگ، ہما کہ انگت ءَ درست نہ بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءِ ضلع خضدار ءَ آپریشن کنان ءَ پنچ بھارتی حمایت یافتہ ناشرکار ہلاک کتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ 14 ءُ 15 ستمبر ءِ نیامی شپ ءَ خضدار ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کتگ ءِ نیام ءَ پنچ بھارتی حمایت یافتہ خوارج جہنم واصل کتگ۔ I S P R ءِ ردا ہلاک خوارج ناشرکار بازیں ویل ءَ ہوار بوتگ انت۔ بلوچستان ءُ کے پی کے سیمسری دمگ ضلع شیرانی ءَ ناشناسیں ناشرکارانی ارش ءَ لیویز سئے اہلکار ءُ کانسٹیبلری جوان شہید بوتگ۔ ناشناسیں ناشرکارانی نیمگ ءَ چہ شپ ءَ لیویز ءُ پولیس تھانہ ءِ سرا راکٹ ءَ گوں ارش کنگ بوتگ۔ چریشی آسر ءَ لیویز ءُ پولیس تھانہ ءَ آس لگتگ۔ ارش ءِ نیام ءَ شش اہلکار ٹپی ہم بوتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی تربت ءَ فرنٹیئر کور ساؤتھ ءِ ہیڈ کوارٹر سر بوتگ، شہید جوانانی نماز جنازہ ءَ شرکت کتگ۔ وزیر داخلہ محسن نقوی آئی جی ایف سی ساؤتھ میجر جنرل بلال سرفراز خان ءَ ضلع کیچ ءَ شہید کیپٹن وقار احمد ءُ چار جوانانی نماز جنازہ ءَ شرکت کتگ۔ نماز جنازہ ءَ اعلی عسکری ءُ سول حکام ہم شریک بوتگ انت۔ جام شہادت نوش کنوکانی تہا کیپٹن وقار، نائیک عصمت اللہ، لانس نائیک جنید احمد، خان محمد، سپاہی محمد ظہور ءَ خراج عقیدت پیش کتگ۔ تربت ءِ دمگ میری ءَ قائم گورنمنٹ گرلز اسکول ءَ ڈنگی ءِ ویل پیش اتکگ۔ بنشون ءِ ردا ناشناسیں مردماں اسکول ءَ موجود گریب نودربرانی واستہ ایر کتگیں زر برتگ انت۔ اے زر اسکول ءِ یتیم ءُ گریب اسٹوڈنٹ ءِ کینٹین ءِ واستہ جم کنائینگ بوتگ انت۔ اسکول انتظامیہ ءَ لوٹ کتگ ویل ءِ پٹ ءُ پول کنگ بہ بیت ءُ ملزمان زوت دزگیر کنگ بہ بنت۔ ایف آئی اے سائبر کرائم ونگ ءَ کوئٹہ ءَ یک حساس کاروائی ءِ نیام ءَ زالبول ہراساں ءُ بلیک میل کنوکیں گروہ دزگیر کتگ۔ کاروائی اثرمندیں زالبول شکایت ءِ سرا کنگ بوتگ۔ زالبول ءَ ایف آئی اے شکایت درج کنائینتگ۔ لھتے مردم نازیبا ویڈیو وسیلہ ءَ نہ ایوک ءَ آئی ءَ ہراساں کنگ ءَ بوتگ انت، بلکہ آئی ءِ کماش ءَ ہم بلیک میل کنگ ءَ بوتگ انت۔ بلوچستان محکمہ ورد ءُ وراک ءِ گورا گندم ءِ ذخائر ہلاس۔ سال 2024 ءُ 25 ءِ واستہ گندم تنیگت ءَ گرگ نہ بوتگ۔ محکمہ ورد ءُ وراک ءِ بنشون ءِ ردا سال 2025 ءَ گندم ءِ خریداری نہ بوگ ءَ چہ بلوچستان ءَ گندم اسٹاک ختم بوتگ۔ بلوچستان کابینہ ءِ منظوری ءَ چہ صوبہ ءَ سال 2023 اسٹاک کنگ بوتگ اَنت۔ بنشون ءِ ردا بلوچستان ءَ ستمبر سال 2025 داں مارچ سال 2026 ءِ واستہ محکمہ ءِ گورا گندم دستیاب نہ اِنت۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ خبردار کتگ کہ ترقیاتی بجٹ تاریخی وڑا کم ترین سطح ءِ سرا اتکگ، آئی ءَ چہ معاشی نمو ءُ روزگار ءِ موہ اثرمند بوتگ۔ بنجاہی وزیر ءَ گوشتگ، سال 2018 ءَ پی ایس ڈی پی جی ڈی پی 2.6 درسد بوتگ، نہ ایوکا 0.8 درسد پش کپتگ۔ بنجاہی وزیر ترقیاتی فنڈ ءِ کمی ءِ سرا تشویش درشان کنان ءَ گوشتگ، I am F programme ءِ تہا بجٹ ءِ سرا ترندیں بندشے۔ بلوچستان ءِ ضلع کیچ ءِ تحصیل دشت ءِ دمگ کھڈان کراس ءِ سرا M8 تربت داں کراچی قومی شاہراہ ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں سیکیورٹی کمپنی ءِ دو گاڑی یرغمال جوڑ کتگ۔ حملہ ءَ چہ 22 کروڑ 5 لکھ کلدار ءِ زر لٹتگ۔ بنشون ءِ ردا نو سلاہ بندیں مردم تھائی لینڈ ءِ ڈبل کیبن گاڑی ءَ سوار بیتگ اَنت۔ واردات ءَ پد دشت ءِ نیمگا فرار بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف سئے ملکی تر ءُ تاب ءَ روانگ بوتگ۔ مزن وزیر اسلام آباد ءَ چہ سعودی عرب ءِ واستہ روانگ بوتگ۔ مزن وزیر ءَ تر ءُ تاب ءِ دعوت سعودی ولی عہد محمد بن سلمان ءَ داتگ۔ کوئٹہ پریس کلب ءِ دیما وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نیمگا زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ بیگواہیں مردمانی کہول ءَ مزنیں کساس ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں وتی بیگواہیں مردمانی عکس گون بوتگ ءُ آہاں لوٹ کتگ کہ مئے دلدوستیں مردم دیما آرگ بہ باں۔ کیچ ءِ سیکیورٹی فورسز ءَ دشت ءَ چیریں ہال ءِ سرا سوبمندی کاروائی کنان ءَ کالعدم تنظیم ءِ ہاسیں کمانڈر عتیق میران جتگ۔ کاروائی ءَ یک ناشرکارے جنگ بوتگ، جبکہ مزنیں کچ ءَ سلاہ ہم برآمد بوتگ۔ فورسز ءِ ردا ناشرکار M8 شاہراہ ءِ سرا مزنیں تخریبی کاروائی ءِ تیاری کنگ ءَ بوتگ اَنت، ہما کہ چیریں ہال ءِ سرا بروقت کاروائی کنان ءَ بے سوب جوڑ کنگ بوتگ۔ کوئٹہ ءِ جاہ منند موسی جان ءَ وتی کہول ءِ مردمانی ہمراہی ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ بلوچستان سرکار، سیکیورٹی ادارہ ءُ ایدگہ واکدار ءَ چہ انصاف لوٹ کتگ۔ آئی ءَ بہتام جتگ ڈپٹی ڈائریکٹر آئی بی ءِ نیمگ ءَ چہ آئی ءَ سنگین نوعیت ءِ بیہار دیگ بوگ ءَ اِنت۔ پنجاب ءَ انوگیں ہار ءَ چہ 22 لکھ ایکڑ ءَ گیش زرعی اراضی زیر آب اتکگ، 3000 ءَ چہ گیش تاوان دان ءِ کشار ءَ رستگ۔ بنشون ءِ ردا 10 لکھ ایکڑ ءِ سرا دان ءِ کشار ءِ فصل تباہ بوتگ۔ ایشی ءَ ابید 2.5 لکھ ایکڑ رقبہ ءِ سرا کانڈیل، جبکہ مکئی ءُ کرپاس ءِ کشار ءَ ہم تاوان رستگ۔ بنو ءِ کوچگ کھوجڑی ءَ بہ سئے ماہیگیر اومان ءِ زر ءِ حد ءُ بند ءَ ڈبتگ اَنت۔ یک ماہیگیرے بچتگ، جبکہ 22 مردم تنیگت ءَ گار اَنت۔ بنو ءَ چہ گچین بوتگیں رکن قومی اسمبلی مولانا نسیم علی شاہ ءِ گوشگ اِنت کہ ماہیگیر 6 ستمبر ءَ ماہی گرگ ءِ واستہ گوادر ءَ چہ اومان ءَ شتگ اَنت ءُ ویل ءِ آماچ بیتگ اَنت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ دمگ موسی خیل، بارکھان، خضدار، ژوب، کلات ءَ ہور ءِ گمان اِنت، جبکہ کشمیر، گلگت بلتستان ءَ تیزیں گرند ءُ گروک ءَ گوں ہور بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی اسلام آباد ءُ آئی ءِ کش ءُ گور ءِ دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان اِنت۔